Assalamu alaikum wa rahmatullah, guys. How are you guys doing? I hope you guys are doing well. So today I bring you guys a sneak peek of the weekly conversational sessions that we have going on in Andalus Institute Arabic Like an Arab program. Now, these weekly conversational sessions, they are 8 hours per week on Saturday and on Sunday, in the morning and the afternoon. So 2 hours in the morning, 2 hours in the afternoon. Whoever wants to attend can attend. And as you guys might know, if you guys don't know, I'm going to tell you right now, in andalusinstitute.com, we focus on learning the Arabic language and trying to replicating the natural way on how to learn a language, based on three things: memorizing vocabulary. So we have a source where we extract the vocabulary from. So the student, after module number two, there is four modules after module number two, he gains around 2,500 to 3,000 pieces of vocabulary, which the linguistics experts have said that that's what you need in order for you to start understanding 70% to 100% of the average text, the average speech in the language that you're trying to learn. Then we have the second principle. So we said the first, we said memorizing vocabulary. Second is hearing it being used correctly. So that we do it in the weekly conversational sessions. And the third one would be using it yourself. So obviously that as well enters in the weekly conversational sessions. Now, the weekly conversational sessions, as you guys might see, if you guys been following me for a long time, I used to post them before every week, and this is something that I want to start doing again. I want to start posting the weekly conversational sessions on a weekly basis. If you guys let me know in the comment section if you want to see it. If you want to see it, I will do so. So on the weekly conversational sessions, three things to know about them before you start watching them is that they are all in Arabic. They are all in Arabic. Second of all, they are gender mixed. So there is brothers and sisters. We can only see my face, but you can hear everyone. So how that helps is with, getting used to hearing how you address a man and how you address a woman in Arabic, since, you know, that's part of learning the language as well. And learning when you speak to a woman in Arabic, it changes the way how the woman is being addressed. So, for example, for a man, you say "ماذا تفعل" for what you're doing, and for a woman, you will say "ماذا تفعلين" or "كيف حالك" for a man, "كيف حالك" for a woman. So, me, when I was learning Arabic 8 years ago, it was very challenging because I had learned around men only. So, when it came to addressing women in the street or whatever it might be, it was very challenging, as if I've never learned it before. Like, you know the whole language, but the only thing that you know how to speak to women, basically. So that's something that I wanted to fix. And there was a third thing that I want to say about the weekly conversational sessions. Oh yeah, that they are 2 hours. They are 2 hours. So obviously it's going to be long, but I know that a few of you will definitely benefit from it. Most of you will probably not care about it, but it's always nice to see the inside of what's going on inside of the Arabic Like an Arab program. And I know that a lot of you guys, want to join just because of the emails that I receive and whatnot. And perhaps this might show you how is the inside and might make you want to join us. And obviously, like I said, these weekly conversational sessions is only literally, 20% of everything that you get from the program. So obviously in the program, you have vocabulary, vocabulary lessons, you have grammar lessons, you have morphology lessons, you have one-on-one calls that you can book with the instructor, 30 minutes per day. You have the Facebook group with the whole community and things like that. So this is why I don't mind just posting a weekly conversation session here per week, being a paid program, just because it's not the main thing that we do. So I hope you guys enjoy. And let me know in the comment section what you guys thought about it. And see you in the comment section. هل كتبتي أنت الفقرة؟ نعم في رأسي. سبحان الله. طيب جميل.
خلاص فلنبدا بفهم فانني اراك الاول في القائمه فقرا الفقره فقرا الفقره حتى نستفيد منك يا فهم كل يوم افعل تقريبا نفس الاشياء ما حول برنامجي اليومي بسبب الكورونا انا انظر لا انا انظر اذا استيقظ طيب راجع يرجع انا ماذا انا انظر انا انظر عفوا ايوه انا انظر اذا استيقظ ان قرات القران في الليل فانا بدات فانا ابدا مع الحفظ والا فانا ابدا مع قراءه قسمي اليومي نعم احيانا سالوني ابوي ان افعل بعض الاشياء في الحديقه سبب هذا الجو الجميل انتهى الشتاء وهم يريدون ان يعملون في الحديقه دائما ايضا الامس بدا مفتي من حديث بسابل مجموع جديد لدراستي بعض المتون وانا دخلت هنا ايضا طيب التحقت او شاركتهم طيب جميل شوف انت قلت ما حاول صح انت قلت ما حاول حول برنامج لا ممكن قلت ذلك ولكن أسأل صحيح هو حول طيب ما هو الذي كتبته ما حول ولكن ممكن قلت شيئا مختلف من مما كتبت ما هو الفعل ما هو الفعل حول تحويلا ايوه هذا هو طيب فلم يحول او لم ما تغير نعم ما تغير او ما تحول ما تغير او ما تحول برنامجي نعم لان اذا قلت حول شوف اخي الفرق بين حول وتحول انتظر حتى اوريك الفرق بين حول وتحول هو ان حول متعدي وتحول لازم طيب فانا الان اعطي لكم فائده في الصرف هل انتم مستعدون لهذه الفائده نعم ما شاء الله والباقي لا يبالي بقيه الجماعه هل انتم مستعدون في الفائده من يعرف ما معنى مستعد نعم. ما معنى استعد هو فعل ذلك من قبل لأن يكون مستعد نعم مستعد نعم ايوه هذا هو فهل يا إيماني تعرفين معنى مستعد مستعد نعم. استعدت نعم like I'm جاهزة نعم مثلا جاهز أيوة. جاهز نعم. ما شاء الله I'm جاهزة ما شاء الله هذا عرب لينجش عرب لينجزية عربيزي نعم طيب اللازم والمتعدي وأنتم تعرفون هذا بالحقيقة أنتم بمرور وكما قلت لصفا من قبل صفا أو حنان ما أتذكر من الذي سألني لكن سئلته لماذا لا ندرس أو ندرس دروس صرفية في الدروس الزائدة فقلت لكم أنتم تدرسون لكن بغير
بغير نظام يعني تدرسون الصرف خلال مروركم على القسم الثاني من البرنامج لكن بغير نظام. من لم يفهم من لم يفهم الذي قلته وأنتم لا تستحيوا إذا لم تفهموا فأوقفوني لأن كل الكلمات التي أستعملها درستموها. فهمتم؟ نعم. فمن لم يفهم؟ طيب جميل فالكل فهم. فاللازم شوف هل ترون شاشتي؟ نعم. ما هو الذي ترون الآن؟ نعم أنا أرى. ما ترونه؟ طيب. أي طيب جميل. طيب شوفوا عندك في الصرف عندك الفعل اللازم والفعل المتعدي. طيب فما معنى أنا لازمت أنا لازمت المسجد أو لازمت المسجد يعني انتظمته وبقيت فيه كثيرا وكانت علاقتي بالمسجد قريبة جدا. طيب فهمتم؟ نعم. طيب فالفعل اللازم هو الفعل الذي أثر الفاعل يبقى عند الفاعل. فتقول مثلا تقول ذهب محمد. طيب فأثر الذهاب تعرفون الأثر؟ تعرفون الأثر؟ لا. نعم. الأثر أنا مثلا تعرف الضرب غير مريح أو غير مبرح. الضرب الغير مبرح تعرف يا غفران؟ أعرف ضرب لا أعرف غير مبرح. طيب أنا لو ضربتك وأثرت شيء أو جرح في وجهك فهذا هو الأثر. الأثر هو الشيء الذي تترك بعد فعل شيء. مثلا إذا مشيت في الصحراء فلترن وهذا النون نون التوكيد لكن لترن هذه الآثار. فهمت؟ نعم. فهذه آثار. فأثر الذهاب يبقى عند محمد يعني ذهب محمد خلاص مفهوم ذهب محمد. فيسمى فعل لازم لأن الأثر لزم عند الفاعل يعني لا يتحرك لا يذهب أي مكان آخر. الأثر يبقى ويلزم محمد وهو الفاعل. أما الفعل المتعدي فما معنى يتعدى؟ ومن يتعدى حدود الله يعني هذه حدود الله. طيب هنا عندك الشرك وعندك الكبائر وعندك السرقة مثلا. طيب فلو أنت هنا في الطاعة هنا لو تحددت حدود الله فأنت في المعصية. فما هذا الحدود هذا الحد. ودونالد ترامب يريد أن يبني
بناء في حدود مكسيكو و... وأمريكا. فهذا هو الحد. فهمتي يا غفران؟ نعم فهمت. خلاص. فالي أن تتعدى يعني أن تجاوز. تجاوز تجاوز الحد. طيب فهذا مفهوم الآن. هذا هذا مفهومه. هذا مفهوم اسمه الفعل اللازم والمتعدي. فالآن عندك من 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 ال من الأفعال من الأفعال من الأفعال اللازمة. ومن لم يفهم من لا يفهم من لا يفهم فليقل لي. لكن من الأفعال اللازمة عندك تفعل تفعل كمثلي كمثلي تحول أو تغير تغير أوبس أو تغير. طيب فهذا لازم بمعنى أن الأثر يبقى عند الفاعل. فتقول تحول الشيء خلاص انتهت الجملة تحول الشيء. أما لو قلت حول فلا بد بفاعل ولا بد بمفعول لأن الأثر الأثر أثر التحويل. طيب الأثر هو التحويل. فهذا الأثر هو محمد الذي يفعله لأنه الفاعل. والتحويل يقع على الطريقة يعني هو حول الطريقة. الآن مختلف هو حوله. طيب هو هذا صعب قليلا. لكن إذا قلت تحول الجو تحول الجو يعني تحول بنفسه. أنا ما فعلت شيء ولا أحد فعل شيء. طبعا الله هو الذي حوله. لكن بالنظر تقول تحول السماء وكأنك تقول حول حول. فهمت يا أسامة؟ وهذا لك يا نعم. فإذا قلت تحول لم يتحول برنامجي فأحسن من أن تقول لا لم أو ما حول. ولو استعملت حول فقل حولت ما حولت برنامجي. فهمت؟ فهذا مع كل الأفعال. هذا مع كل الأفعال التي على وزن تفعل أو على وزن فعل فكل وزن فعل وزن كل فعل على وزن فعل غير وضرب ودرب وذهب كل هذا هو متعدي لابد بمفعول. وأثره يذهب من الفاعل إلى المفعول أو إلى المفعولات. طيب فهمتم؟ أنا تعبتكم ها؟ نعم فهمنا إن شاء الله. طيب هل كان هذا مفيد أو تعبتم؟ لا كان مفيد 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 جدا. طيب هل استفدت يا إيماني؟ نعم قليل نعم لكن نعم. طيب هل طيب من الذي حفظت الآن يا إيماني سمي لي فعلا على وزن فعل. أحسن نعم نعم طيب. أيوة سمي لي واحد
ما هو يعني هذا من هذا كمثل مثلا درب او رتب او ماذا اكثر على هذا على هذا الوزن يعني لا. من يقول اسفه لا اعرف طيب حكيم حكيم قل لي وحدة أيوة وحدة طيب من يقول آخر درسة من يقول آخر ركبة ركبة من يقول آخر بلغة طيب جميل على وزني على وزني تفعل تفعل ماذا عندنا غير أو غير غير تحول وغير تغير تأخر تبرأ تأخر تدرس تدرس وماذا أيضا تبرج لا تبرأ تبرج تبرج نعم تبرجت النسوة في والرجال أيضا والله مستعان في أوروبا نعم طيب جميل خلاص فهذا هذه هي الفائدة فعل لازم وفعل المتعدي وهذا ستدرسونه بالنظام وكما قلت لكم أنتم الآن يعني بعض بعد أن رأيتم الفائدة يعني فطنتم صحيح يعني هل فطن هل فهمتم نعم وهذا فهمتموه من قبل صحيح لا من قبل لا ألم تعرف من قبل يا فهم أن درب ورتب وفعل كل هذا معنى أن تجعل أحد يفعل شيء نعم نعم الفرق بين اللازم وال... بين تغيب وغيب ما لا تعرف ما عرفتها طيب غيب من حيث لا. أنت فهمت الآن نعم نعم الآن ولكن من قبل لا أها طيب جميل فالآن تأخذ هذه الفائدة وتفهم بقية الأفعال على وزن فعل وعلى وزن تفعل طيب جميل جدا جميل جدا أنا أريد أن الآن كم ساعة عندك يا إيماني كم الساعة نعم الآن نعم الآن أسعد هاي زي ما إيش معنى هذا يا إيماني ما معنى هذا الذي قلت بلغة أجنبية ما معنى ثانية ماذا أنا لا أريدك أن تستعملي الإنجليزية قط لا نعم. إنجليزية؟ نعم عربية فقط نعم أيوة. نعم أوكي سو أسعت تسعة أنت فعلتي مرة أخرى نعم. شوف يا إيماني لما توقفين بسبب خلل الخلل نعم. يعني الخلل يعني من يعرف الشيء الخالي الشيء الخالي يعني الفارغ فلو عندك خلل يعني لا تعرفين كيف تقولين كلمة لا ترجعي إلى الإنجليزية فتقولي من الكلمات مثلا how do you say that wait a minute لا إلغي تعرفين إلغي نعم إلغي نعم أنا عارف إلغي نعم أيوة هكذا إلغي الإنجليزية في هذه الدورات هكذا تستفيدين كثيرا إن شاء الله طيب قلتي أيوة استمر في الذي قلنا ما هو الذي نعم. كنا نتكلم عنه
نعم أسات 9:45 أيوة نعم 9:45 طيب جميل. فأنا أريدكم أن تأتوا في الدورات التحدثية مستيقظين يقظة، ولا أريد أن أسمعكم بصوت منخفض وكذا نعم يا أستاذ نعم هكذا ما أريد. طيب وهذا ليس لك إيماني، للكل للجميع. طيب وأنا أعرف أنك تستيقظين مبكرا بسبب الأولاد صحيح؟ نعم أيوة هكذا، خصوصا في الحجر كيف يسمى من يقول لي الحجر ما تذكر سبحان الله أستاذة سهلة هي علقت البارحة كلمات معلقة بكورونا فيروس. من قرأ الحجر الصحي؟ أيوة الحجر الصحي نعم، الحجر الصحي يعني كوارنتين أو كوارنتين بالإنجليزية ما اسمه كوارنتين. فبسبب يعني خصوصا أقول لك خصوصا في الحجر الصحي الأولاد يكونوا ما شاء الله نشطة ويتعبون كثيرا صحيح؟ نعم صحيح. ما معنى النشاط؟ النشاط هو الطاقة يعني ما شاء الله أنا نشيط الآن. نشيط نعم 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 أحسن أوكي أفهم نعم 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 أتفالي يستيقظون مبكرا جدا جدا نعم ونعم ونشطة جدا نعم لكن الحمد لله نعم لكن الحمد لله تجلسون أو لا يجلسون الآن و بناتي لا ترجعي إلى إنجليزية يا إيماني لا كوني قوية نعم آسفة نعم أوكي حسنا بناتي يشاهدون تشاهدون نعم الأولاد يشاهدون نعم والبنات يشاهدون أيضا صحيح نعم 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 يشاهدون آيباد عربية رسوم عربية رسوم الآن طيب جميل هل كتبت شيئا يا إيماني هل كتبت شيئا نعم. من الفقرة نعم طيب اقرأي نعم أوكي في هذا الأسبوع الماضي درست عربي كل يوم أنا شهادت رسوم في العربي مع أولادي فعلت واجب للجامعة عن كيف تعلمي تعليم طالب الابتدائية أدب نعم قضيت وقت كثيرا في البيت وعلمت بناتي وقضيت وقت لزوجي أنا نظفت بيتي وطبخت وجبات نعم عملت أيضا درست أطفال أمثان من جيراني فان رسم نعم نعم فان أو فون أنت درستي الرسم أو درستي لأولادك نعم لا أطفالي نعم أنا مدرسة للمدرسة
نعم لكن المدرسة عبر الإنترنت في عبر الإنترنت. طيب نعم نعم. وماذا ما هي الكلمة المرادفة للإنترنت بالعربية؟ كيف تقولين إنترنت بالعربية؟ أو لا أعرف أنا أنا هاي طيب هذا سيأتي سيأتي في الدروس. نعم هذا سيأتي في الدروس. طيب انتهيتي؟ نعم خلاص انتهيت. فأنت قلت شاهدت وشاهد شاهد وشاهد وشاهد شيء مختلف. شهد الله أنه لا إله إلا الله وشاهدت التلفازة أو شهدت مثلا إذا قلت مثلا شهدت الزواج بين محمد وفاطمة شهدته يعني كنت من الشهداء أو كنت شاهدا فيه يعني رأيته ورأيت كل الزواج. وقلت قضيت وقت كثيرا يعني الذي قصدت قضيت وقتا أو وقتا كثيرا. نعم وقلت قضيت لزوجي قضيت لزوجي قد يفهم به قد يفهم أنك قتلت زوجك. قضيت على زوجي شيء قضيت لزوجي شيء آخر وقضيت وقتا مع زوجي شيئا آخر. طيب نعم. فقضيت وقتا مع زوجي وقلت مثلا قلت ما شاء الله هذه الكلمة ما أفهم ما معنى. أوكي ما أفهم ما معنى هذه الكلمة ما أفهم معناها. نعم هل ترين الشاشة؟ نعم أرى الشاشة. نعم خلاص جميل. من طاهر انتظروا أنا أقول لكم من القادم. أين قائمة الأسماء؟ طيب أسامة أنت قرأت صحيح؟ نعم. لا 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 أنا لا قرأت فهيم قرأ. طيب. أوكي. طيب اقرأ أنت يا أسامة. أوكي في هذا الأسبوع أنا مراجع كتاب الثاني من بدايتي إلى دروس الثامن وأنا أيضا درست قواعد الأربع. دروس الثامن أو إلى الدرس الثامن؟ درس الثامن. وأنا أيضاً درست قواعد الأربعة. قواعد. درست نعم. وذهبت إلى وزارتي وقليل عمال موجود هناك لأن قاعدة جديدة 20% عمال من غير شرطة موجود في الوزارة يعني في واحد وقت يعني من 80 عمال 15 وبين 15 و20 عمال موجود هناك. والآن كورونا في كل مكان إلا 87 بلاد وأحوال خطيرة. 87 إيش؟ بلاد countries. أيوة نعم. نعم. وأحوال خطيرة جدا. كل يوم رقم مريض يزيد من أكثر 50,000 مرضى. وشاهدت رقم ما هو؟ طفلة هي لا تستطيع. أن تنفس. ما هو جمع مريض؟ وهي تنادي والديها. يا أسامة. نعم. ما هو جمع مريض؟ مرضى. أيوة نعم. مرضى. فما نعم. هو الذي قلت؟ مرضى. اقرأ من قبل الجملة التي. رقم مريض يزيد من أكثر 50. كل يوم. كل يوم رقم المرضى يزداد. يزداد. أوكي.
وشاهدت فيديو على واتساب طفلة هي لا تستطيع أن تنفس وهي تنادي والديها ولكن والديها لا يقتربون منها. يعني حالات كمثل لمحة يوم القيامة كما ذكر الله في كتابه يوم يفر المرء من أخيه وأمه وأبيه. ومشكلة ثانية هي إغلاق المساجد, يعني كل صلاة في البيت. أنا لا أحب هذا الشيء ولكن هذا ضروري أيضا. نعم, بل في رأيي إن كثيرا من البلاد تأخروا في إغلاق المساجد, بل كان من الأوليات أن يغلق أو أن تغلق المساجد. طيب قلت ما كانت تستطيع أن تنفس, ما كانت تستطيع أن تتنفس. نعم تتنفس, أيوة نعم, لأن أن لا يدخل إلا على المضارع. طيب أو يعني في من النواصب من الحروف التي تنصب فلا يدخل إلا على المضارع, فتقول ما كانت شاهدت في التلفاز بنتا أو فتى ما كانت تستطيع أن تتنفس. طيب ويوم القيامة أيضا كمثل يوم القيامة أو كمثل يوم القيامة أيضا تستطيع أن تقول الاثنين صحيح على ما يغلب على ظني. طيب من عندنا الآن فهيم؟ أنت قرأت؟ لا أنت نعم أنت قرأت خلاص. يا صفا اشرحي شرحا جميلا. نعم, هذا الأسبوع والأسابيع التي مضت بقيت في البيت, وهذا كان صعبا لأنني متعودة أن أذهب إلى الجامعة وأقرأ في المكتبة, وأهلي كلهم في البيت أيضا, فهناك إزعاج ومشاكل أخرى, لكن الحمد لله نقضي وقت كثيرا مع بعض. وكنت كسلة ولكن أمسا بدأت في نظام جديد وركزت على الدراسة. ونعم هذا هو الحمد لله. كنت كسلة قلت؟ نعم. سبحان الله. طيب خير إن شاء الله. فعندنا بعد صفاء, عندنا هل بعد صفاء أو بعد صفاء؟ الاسم ممنوع من الصرف صح؟ صفاء نعم. لكن المفروض يكون مجرور. نعم في محل الجر. نعم. طيب جميل. يا حكيم. نعم يا أستاذ, السلام عليكم. كل سلامة الله, ما سلمت عليك يا أخي. كيف حالك؟ بخير والحمد لله. وأنت؟ ما شاء الله أنا بخير ما شاء الله, مسرور بالرجوع على الدورات التحدثية. أيضا وأنا أيضا. طيب سمير يا حكيم, هل كتبت شيئا؟ نعم كسبعة خطوط خطوة سطر. نعم. أيوة أستر. نعم إن شاء الله. كان أسبوعي عجيب جدا. أنا أسافر بسبب عمل بين تكساس ومنفس, وسبحان الله
هذه الأيام غريب في المطار. معظم الناس في المطار الموظفون هم الموظفون كالطيار وخدمات الخطوط وطائرة فارغ لأن الناس لا يسافرون. وشعائر جمع شريع شارع أيضا فارغ. ما هو جمع الشارع؟ شعائر. لا شواعر. شواعر نعم. أيضا فريغ قليلة من السيارات يسترقون. أظن الهواء في هذه الأيام نقي لأن التلوث خفيف. ولكن أولادي هما في شيكاغو معي جدهما وفي بيتهما يتجولان. ما شاء الله. بسبب هو كبير. لا يوجد لا يدرسون. ما شاء الله. نعم. لا يدرسون ولا يدرسون؟ لا يدرسون. أيوة. نعم. أنا قلت شواعر. أنا أخطأت. وشوارع. شوارع نعم. طيب قلت يا حكيم لاحظ هذا وركز. ركز على النعت. النعت. أنت درست النعت صحيح؟ نعم الصفة. في الدروس الزائدة. نعم. فإذا قلت طائرة. طائرة. فالصفة يتبع في كل شيء يعني في الإعراب وفي ال إيش اسمه وفي الذكورة والأنوثة. تقول طائرة فارغة. فارغة نعم. أيوة. والخدمات. الخدمات هو جمع خدمة. أما أنت الذي تقصد هي الخوادم يعني التي تساعد. نعم. نعم. فهي خوادم. خوادم. غريبة أيضا. أيام غريبة. لأن أيام مؤنث. لماذا؟ سبب ما هو السبب؟ مؤنث. نعم. لماذا مؤنث أيام؟ الأيام مؤنث بسبب كلم جمع. أيوة. كلمة لا أدري. جمع غير عاقل. غير عاقل نعم. غير عاقل. طيب فهمتم كلكم؟ هل الكل الجميع يفهم هذا؟ هل كلكم؟ نعم. أعيد من فضلك. السلام عليكم يا ميمونة. عليكم السلام ورحمة الله. هل أطلت في النوم؟ نعم آسفة أستاذ. ما شاء الله. فاستيقظي الآن ونشيطي نفسك. الجمع غير عاقل يا ميمونة. هل الكل فهم هذا؟ سأرجع إليك يا ميمونة. حكيم أسامة فهم صفا إيماني كلكم تفهمون؟ نعم. جمع غير عاقل يعني كل جمع. طيب ما هو العاقل؟ العاقل مثلا تقول الناس. تقول مثلا نعم الناس يعني محمد وفاطمة وكل هذا عاقل. عندي سؤال. طيب والمدرس نعم. هل الملائكة هل هم عاقل أيضا؟ أنت تدخل في الجدال ما شاء الله. لكن الملائكة فيه تمربوطة. فحتى ولو كانت حتى ولو دخلنا في الموضوع هذا
ما زالت تحمل مربوطة. ف طيب لكن تقول الملائكة تقول الملائكة تقول وليس دائما ليس دائما الذي يحمل تاء مربوطة مؤنث ليس دائما فتقول مثلا العلامة شيخ العلامة طيب ولكن ما زلت تقول شيخ العلامة يذهب ولا تقول تذهب يعني تذهب يعني كهي تقول يذهب علامة يذهب ولو أريد أن أقول أنه خطأ إذا قلت تذهب لكن ما يسمع هذا أنا ما سمعت هذا يعني كثيرا ما تسمع العلامة وتصفه بالذكورة طبعا لأنه ما زال لكن المهم الذي أريد أن أقول أن الطمر بوتا ليست دائما على الأنوث لكن يا ميمونة هل فهمت هذا؟ نعم نعم طيب أعطيني نعم. مثالا كتب هذه كتب أيوة. فماذا تقول كتب جميل أو كتب جميلة؟ كتب جميلة طيب جميل فهذا هو سؤال. أيوة تفضل عندك سؤال أو سؤال؟ سؤال طيب جميل هل كل لفظ هل كل لفظ غير عاقل كل لفظ هل كل لفظ غير عاقل مؤنث كل لفظ كل جمع لفظ غير عاقل مؤنث نعم لكن الجمع المفردات المفرد لا المفرد لا المفرد لا فتقول مثلا كتاب الكتاب هو جميل لكن الكتب هي جميلة فهمت أيوة هذا هو طيب يا أبو بكر الصديق هل كتبت شيئا لنا نعم طيب اقرأ إن شاء الله في كل يوم قبل أكل طعامي أغسل يدي نهرم من مدرسة في أسبوع ماذا قلت نهرم؟ لا نذهب مدرسة طيب ما هو الذي كتبته؟ ما هو الذي كتبته؟ أنت كتبت ما هو الذي كتبته؟ الذي قرأت الآن قرأت آنفا نهر أو شيء مثل هذا الكلام نعم نهر طيب اقرأ مرة أخرى لا أفهمك اقرأ نعم منذ ذلك اليوم بدأت أدرس لغة عربية في صباحي ونهاري والمساء لأن هجر صحيح نعم إذا لم تأت كورونا سأدرس لغة عربية ممكن مرتين في أسبوع إذا ماذا؟ إذا لم تأت كورونا سأدرس لغة عربية ممكن مرتين في أسبوع No.
طيب انتهيت؟ نعم نعم انتهيت. طيب شوف أخي، لا لا، الحرف حرف في بداية فقرتك، لا تحتاج أن تقول في كل يوم، كل يوم أنت قلت ما تذكر الجملة، لكن كل يوم هذا كفاية. طيب، والصباح في الصباح قلت في الصباح وفي ليل، الصباح والليل يكون معرفة، فتقول في الصباح وفي الليل وفي المساء، المساء قلته صحيحا ما شاء الله. وبسبب أنت قلت لأن تعرف بالإنجليزية، بالإنجليزية because تستعمله بمعنى بسبب وتستعمله بمعنى لأن، ولكن بالعربية نعم ما معنى تستعمله؟ تستعمله يعني مثلا أنا أستعمل الهاتف الآن وأستخدم، استخدم واستعمل، هل أخذت هذا الفعل؟ لا، استعمل واستخدم. الاستخدام هو مثلا ما هو الذي تستعمل أو تستخدم في التيمم، تعرف التيمم؟ نعم التيمم فهمت التيمم؟ نعم أعرف التيمم. أيوة، ما هو الذي تستعمل في التيمم؟ هو التراب. التراب هو التراب، لا تستعمل الماء في التيمم. نعم فهمت. نعم الآن فهمت استعمل الآن. نعم فهمت استعمل. أيوة طيب جميل. وأيضا لو لم أنت قلت لو لم قلت لو ما يأتي، ما تذكر الذي قلته، لكن هذه الجملة ممكن تقول لو ما أتى أو لو لم تأتي كورونا، فهكذا وهكذا. لو لم تأتي أو لو ما أتى، لو لم تأتي، لو لم تأتي أو لو ما أتى، أو تقول لولا كورونا، لولا كورونا لما درست. فهمت؟ نعم. طيب لماذا هنا يا صفا، هل رأيت حفظي لهذا؟ أنا كتبت هكذا. نعم، تاء الفاعل المؤنث. لا لا، هل هذا صح؟ هل هذا صحيح؟ أوه لا، هذا نعم منصوب صح. لا ليس منصوب، مجزوم سوري. أيوة آسفة. فماذا، هل هذا صحيح إذا؟ لم، هو بالمضارع صح؟ نعم. تأتينا، لم تأتي. نعم، وهذا للمخاطب، أنت تأتي. لا لا، هذا ما الفوق. لا أنا هذا تأتي يرجع إلى لو لم تأتي هذه الأيام يعني، لكن هو هنا هل تتذكرين الفعل الجزم؟ يجزم بعلامة الجزم بحذف النون أول حرف. نعم، لكن إذا كان معتلا الآخر الفعل فيجزم أو يحذف حرف إلا. أها. فتقول لم، لا تقول هكذا تأتي، لو لم تأتي. أها. فتأتينا
لم تأتي هذا للمخاطب. أيوة نعم. أما واحد. الفعل الفعل هو هكذا أتى. نعم. أتى يأتي. فهمت. فلو جزم تحذف حرف علة. نعم واضح. لكن إذا سؤال. نعم. ماذا الفرق بين لأن وبسببه؟ بالمعنى في المعنى. طيب بالإنجليزية تقولون لا أنا قصدت لأنه بسبب هو نفس الشيء. أنا الذي قصدت أن الأخ من هو الذي كان يقرأ؟ الأخ أبو بكر قال اقرأ السطر مرة أخرى في المكان الذي قلت يا أبو بكر قلت اقرأ أواخر الأسطر يا أبو بكر. لكن صفا إجابة لسؤالك بسبب ولأن قريب جدا نفس الشيء. يا أبو بكر يا أبو بكر طيب بكر تركنا خير إن شاء الله. لكن كثيرا ما يخطئ الناس في بسبب فيقولون يقولون أحيانا لماذا أظنه لماذا أنا أكلت ويظنون أن هذا معنى لأن أو بسبب لأن بالإنجليزية تقولون بالإنجليزية في كلمة واحدة يستعمل في لأن ولماذا أو شيء مثل هذا الكلام because... ما أتذكر ما أتذكر الذي قرأ أبو بكر يا أبو بكر طيب خير إن شاء الله. المهم الآن قرأ الكل والجميع صحيح؟ ميمونة أيوة يا ميمونة أو يا ميمونة هل قرأتي؟ لا الآن يعني أقرأ. أقصد هل كتبتي؟ نعم ولدت أختي الطفلة في يوم الخامس ما شاء الله ولدت الحمد لله ليس ولدت نعم لديها ابن آخر هو يبقى في بيتي لعبت معه كل يوم غيرت حنفية في الحمام كان سهلا سهل الحمد لله هذا هو حنفية طيب. بمعنى diaper sink نعم نعم هذا في السودان أيضا صحيح نقول ماسورة حنفية بمعنى ملة حنفية ملة إبراهيم حنيفة حنفية هذا هو الحنفية محمد بن حنفية نعم فهمت حنفية وصنبور أيضا طيب فماذا تقول للإمرأة التي تتبع المذهب الحنفي المذهب الحنفي حنفية نعم نفس الشيء نعم جميل لكن يفهم بالسياق نعم هذه المرأة حنفية يعني قد يفهم أنها ما شاء الله عندها ما كثير تشرب ما كثيرا فيشبه الحنفية قد يكون أيضا صحيح ما معنى اسمه محمد بن حنفية محمد ابن حنفية ما أعرف ممكن أمه اسمه حنفية ممكن طيب يا ميمونة قلتي في يوم الخميس قلتي نعم في يوم أو في يوم أيوة ويبقى قلتي يبقى
نعم انتقي او انتقي بالقوه القاف هذا بالقلقله او يعني بمفخم. وقلتي كان سهلا, قلتي كان سهل فقولي سهلا. طيب جميل جميلة جدا. فإذا عندنا بعض الصور اليوم التي أريد أن أتكلم عنها. أولا أريد أن أتكلم عن هذا هذا الشيء. والله ما أفهم الذي, هل ترون الشاشة؟ لا السبورة. فقط سبوره. طيب الآن تمطر من السماء كثير صح؟ كثيرة عندك؟ نعم عندنا أيضا, وأول مرة أخاف منذ وقت طويل ما شاء الله. لعله سيقت. لعله هذا يساعد في تنظيف نعم الشوارع. نعم شوارع من من العدوى هذا. جميل. طيب فكروا جيدا حتى تستطيعوا أن تتكلموا عن هذه الصورة. لكن أنا أريد أن أقول لكم هذه الصورة. وأيضا يا إخوان أحيانا أرى بعض الناس, وطبعا أنا أفهم أن لو ليس لديك كلمات كثيرة فيكون صعبا أن تتكلم عن ما تريد أو عن أي شيء. شوفوا, لكن لابد أن تكونوا قادرين على استعمال الخيال. هل تعرفون الخيال؟ لا. الخيال هو الذي ترى إذا أغلقت أو أغمضت أو أغمضت عينك. فالذي ترى في ذهنك هذا هو الخيال. darkness. ما أعرف الإنجليزية يا ميمونة. ظلمات. imagination. يا صفا الله يهديك. الكلمة يعني صح؟ لا ما أنا ما أبالي. أريد أن تفهموا, أريد أن تفهموا بالعربية. وبعدين إذا أردتم أن تذهبوا إلى المعجم, لأن هذا عليكم. تقول سبحان الله كل مرة يمر بكم كلمة ويجعلكم تفكروا أو تتفكروا, فلا بد أن تكتبوا سبحان الله ما هي الكلمة سبحان الله. طيب وتذهب بعد يعني تبحث في معجمك أو معجمك لاستفادتك أنت أو لاستفادتك أنت. طيب لكن لو شرحت وهكذا فلا ترجع إلى الإنجليزية, وإلا يعني كل مرة تتكلمين تفكرين بالإنجليزية أولا وبعدين تترجمين في رأسك وبعدين تقولين, وهذا يجعلك بطيئة في الكلام. فهمتم؟ ولكن الذي أقصد بالخيال هو هكذا, أنت تغمضين عينك أو عينيك وترى ما شاء الله, ممكن ترى نفسك أو نفسك في الجنة وتتخيلين كيف الجنة حتى وإن لم يقدر الإنسان على خيال أو على تخيل الجنة. أنت تتخيل كما أنت تريد. فلا بد أن يعني مبعث أو سبب ذكري لهذه الكلمة كان أنني كنت أقول, واستمعوا كلكم جميعا
ولم أقل اسمعوا بل قلت استمعوا إلي. لابد أن تقدروا أن تتكلموا عن أشياء طويلة جدا ما شاء الله, يعني عن أمور بوقت طويل جدا. لابد أن تستعملوا الخيال. فهنا مثلا ممكن تتكلم عن لحية الرجل هذا, ممكن تتكلم عن النقطة هذه الحمراء, ممكن تتكلم عن رأسه أو آذانه الرجل الذي يشير إليه بالجهاز هذا, أو ممكن تتكلمي عن القميص الذي يلبسه, وممكن تتكلمين عن الرجل الذي خلفه بالمسك هذا, ما أعرف اسمه الشيء هذا, ممكن نبحث. لكن بمغطى الوجه هذا ممكن تتكلموا عن كل هذه الأمور, وممكن تتكلموا عن الصورة بغير أن تروا شيء يعني شيئا في الصورة نفسها, بغير أن ترون الشيء الذي تتكلمون عنه في الصورة. طيب فأنا الذي كنت أريد أن أقول لكم أنني لا أفهم كيف بهذا الشيء يفصحون الناس ويعرفون هل لديه كورونا أو ليس لديه كورونا. ممكن الذي هو في يدي, كيف أقول؟ الجهاز الجهاز. نعم. يعني يستعمل لنعلم هل عنده فيفر, يعني لنعلم نعم لنعلم أنه كيف أقول حراء أو نعم. أنا لا أعلم كيف أقول حراء أو باردة. حار نعم, حار أو بارد أو بارد, يعني لو نرى لو كان صحيحا. يعني الجهاز ما اسم الجهاز الذي يستعمل لنعلم هل عند الشخص فيفر. نعم ممكن. نعم أنا أعرف الذي تقصد. عارف الذي تقصد. ما اسمه الجهاز بالعربية؟ نعم بالعربية ما أعرف, ممكن أبحث لك. ترمومتر أي نعم أنا أعرف بالإنجليزية أيضا, لكن ما أريد أن أقول له. أنا مقياس الحرارة هذه. أيوة نعم ممكن مقياس الحرارة أيضا أو مقيس الحرارة صح, لأن المقياس هو هذا من كتاب أساسي فذكرته, مقياس الحرارة يفحص الطبيب. نعم هذا. فيا إخوان أنا أذكركم مرة أخرى لا ترجعوا إلى الإنجليزية إذا أردتم بعد ذلك. في هذه الدورة ما أريد أن أسمع إنجليزية قط بعد في المجموعة فيسبوك كما أردتم أو في الإيميل أو أي شيء, لكن في هذه الدورة يكون خاصا للعربية فقط. طيب يا أسامة صح الذي قاله؟ طيب ماذا قلت؟ لا لم يكن أي كان فهيما. طيب لا كان غفران. طيب ما شاء الله غفران أنت فضحته. طيب فأول من أرى هو حكيم, فحكيم تكلم عن هذه الصورة واشرح لنا الذي ترى. عندنا الصورة أنا أرى الضبط ضابط الصحة وأمامه شخص آسيا في سيارة, والضبط الصحة يستخدم مقياس الحرارة أمام شخص, ولكن أظن هذه استخراج ليس جيد, لأن الضابط الصحة
بدون كيف أقول gloves like قفازات نعم قفازات نعم لكن أيضا أظن شخص في سيارة شخص في سيارة دمه طويل بسبب كورونا هذه مشكلة. هو إيش طويل؟ ماذا عنده طويل؟ دمه طويل كيف أقول؟ كل مرة أغضب أغضب غضب غضب من نعم هو غضبان جدا صحيح غضبان نعم ولعله قلق أو مضيق طيب جميل نعم وماذا أكثر؟ يكفي طيب جميل ميمون أنت الثانية نعم يفحص الطبيب للحمى ولكن الرجل ذلك الرجل كيف أقوله يغضب بسبب لا أعلم ما هو السبب الذي يغضب هذا الشخص ماذا أقول لا ليست هذا هو أستاذ طيب ما هو الذي كنت تريد أن تقول على رأس طبيب ما هذا النظارة هذه أو هذا النظارة نعم أظن أنها نظارة وأيضا محجب هذا نعم أو مغطي الوجه هذا طيب حكيم أنا نسيت أن أقول لك ليست إذا كنت تتكلم عن شيء مؤنث فتذكر أن تقول ليست جيدة وليس أنت قلت ما تذكر الذي قلت لكن كنت تتكلم عن استخراج ليس جيد نعم إذا قلت مثلا هذه الصورة صورة نعم فمؤنث هي مؤنث فتقول هذه الصورة ليست جيدة نعم نعم لأن كثيرا من الأحيان نقول ليس جيد ونقول ليس جيد لكل شيء ليس جيد حتى وإن تكلمنا عن شيء مؤنث نقول ليس جيد ليست كيف تذكر إذا كنت تتكلم عن شيء مؤنث هذه المرأة ليست جيدة هذه الكتب ليست جيدة هذه الصورة ليست جيدة نعم جزاك الله خير طيب يا غفران سريعا ماذا تقول لنا عن هذه الصورة سريعا ماذا نقول ماذا تقول لنا عن هذه الصورة رجل في السيارة ممكن هو مريض وهو يغضب لأنه أريد أن لأنه أريد لأنه أريد أن لأنه كيف أقول لأنه يريد نعم لأنه يريد كيف أقول أن آتي كيف أقول أن يأتي أن يأتي مرضه كيف أقول يعني المريض الذي يعني الذي كيف أقول خذ وقتك يا أخي يعني أوكي هو يغضب لأنه يريد أن يأتي هذه الفيروس إلى الناس نعم هو يريد أن
أن يصيب الناس. أنت أخذت هذا الفعل أصاب يصيب. هو كأنه يريد أن ينقل هذه العدوى إلى الناس يعني. كمثل هؤلاء الذين رأينا على الإنترنت يمصون المترو، يمصون كل شيء. نعم. طيب غيره إن شاء الله يفهم. نعم. ما تقول لنا؟ أظن أن المقيس أنه من الجنود لأن ملابسه ملابس الجنود ممكن هم عند حدود مصر وبذلك السبب هناك جندي أيضا. حقيقة ظننت إذا رأيت الدائرة الحمراء على التي على رأسه أنهم أن هي من بعض السلاح مثلا. صحيح. ذكرني عن ذلك. إذا صاحبه الذي هو في جنب الرجل الذي على رأسه الدائرة على وجهه شيئاً أسود. أي نعم. نعم. وهذا غريب. الناس عنده على وجوههم أشياء وهذا الشخص ليس على وجهه شيء. ممكن ذلك السبب الذي هم يتكلمون معه. أي نعم. نعم. وأيضا هناك شيء غريب لا أفهم. أنتم تعرفون في هذه الأوقات وفي هذه الأحوال وأوضاع كل أحد يدعي أنه طبيب ومتخصص في العدوى ومتخصص في الكورونا فيروس، فيقول لك لا أخي أنت لابد أن تفعل هذا واغسل يدك وهذا، والكورونا ينتقل من شخص إلى شخص بهذه الطريقة وبتلك الطريقة. فكل أحد عنده قصة بناء على الذي قرأ في الشبكة الدولية أو كائن ما هو كائن. المهم أن بعض الناس يقولون أن مغطى الوجه هذا للذي أصيب بالكورونا فقط، وبعضهم يقول لا لا لا، كورونا هذا ينتقل من شخص إلى شخص آخر بالماء الذي يخرج وأنت لا تراه من الفم وأنت تتكلم، وقد يدخل أو وقد تصاب من حيث الفم ومن حيث الأنف ومن حيث الأعين. فيعني قصص كثيرة جدا. بعضهم يقول لا لابد أن تغطي وجهك وأعينك، وبعضهم يقول لا هذا لمن أصيب فقط، فأنت ليس عليك أن تلبس المغطي الوجه هكذا. فما شاء الله يعني عندك قصص كثيرة ومتخصصين كثيرين. طيب المهم الآن عندنا يا إيماني. نعم. ماذا تقولين لنا عن هذه السورة؟ هذا جندي. نعم. يأخذ الرجل درجة الحرارة. نعم. لأن هو يريد أن يعرف
إلى الرجل مريض. نعم. لأن للكورونا فيروس للكورونا لا أعرف. نعم. نعم. هو لا يريد الشخص يذهبون إلى إلى قرية أو لا أو إلى قرية أو مدينة أو سوق إذا مريضهم. نعم. طيب قولي أفضل أفضل يا إيماني إذا قلتي إذا قلتي يعني هو أنت قلتي يريد أن يعلم أو أن يعرف إذا كان مريضا أو لا يريد أن يعرف إذا كان مريضا أو لا فلا تقولي يعني ليس من الخطأ لكن من أفصح تعبير أن تقولي يريد أن يعرف إذا كان مريضا أو لا بدلا أن تقولي يريد أن يعرف هو مريض أو لا. نعم. هذا أتم إذا كان مريضا أو لا. أفهم حسنا. طيب يا أسامة هل نعم هل تكلمت أنت عن هذه السورة؟ لا. طيب أفدنا يا شيخ. ضابط سأل رجلين أن يقف سيارتهم أن يوقف سيارتهم وبعد ذلك هو يفحص شخصا من كبير في السن وهذا إزاعة سهل جدا لفحص حرارة مقارنة بميزان الشخص العادي يعني. طيب عندك يا أسامة عندك وقف وعندك أوقف يقف نعم فبناء على الذي قلنا من قبل يقف لازم وأوقف متعدي بناء على الذي قلنا من قبل في بداية الحصة نعم فالجندي أوقف الرجل فالرجل وقف فهمت؟ نعم هكذا فتقول يوقف أوقف يوقف إيقاف ووقف يقف قف وقف طيب هل تكلمت عن هذه السورة ميمونة؟ نعم تكلمت صحيح؟ طيب يا صفا هل لك أن تخبرينا عن هذه السورة؟ نعم هذا ضابط والآن الدول يأخذون الاحتياطات لكي لا هذا الوباء ينتشر وباء وأظن هذا الرجل هو لا يظن أن لديه كورونا أصلاً كيف تعرفين؟ لأنه لم يلبس شيئاً فأنت مع الجماعة التي تقول أن الذي ليس لديه كورونا ليس عليه أن يلبس شيء لا أقول عليه أن يلبس شيء ولا يخالط الناس بهذه الطريقة فأظن هذا للاحتياط فقط وممكن هذا في حدود لأنه نعم وأظن هو ليس بمرتاح عندما يرى الضابط ولكن قوي
نعم هو لا يخاف العيلة يري الخوف أو والحزن نعم ينظر إليه في عينيه ما شاء الله. طيب أنت قلت لكي لا هذا الوباء ينتشر هذا تركيب إنجليزي أها لكن بالعربية عموما الفاعل يأتي بعد الفعل فتقول لكي لا ينتشر هذا الوباء أها لكي لا ينتشر هذا الوباء وكي أصلا باستثناء النفي لكن لا يدخل إلا على الفعل لكي لا ينتشر أو لكي ينتشر نعم جيد. هكذا فطيب انتهينا من هذا من هذه الصورة وما شاء الله أنا كنت عندي صور كثيرة لكن كدنا أن ننتهي وفي أفريقيا أيضا الآن ما شاء الله ذهبت إلى المصرف أيام قليلة أو قبل أيام قليلة وكنت أريد أن أدخل في المصرف وهو لا ما أنا دخلت في حجر الجهاز هذا الذي تستخرج منه النقود لكن رأيت الناس الذين كانوا يدخلون في المصرف نفسه حيث تجد من تتكلم به كانوا أيضا يفصحون بهذه الطريقة هذا جيد نعم وأنا تعجبت قلت كيف ما شاء الله وصل إلى موريتانيا طيب وكأنه يريد أن يطلق النار عليه شكرا السلة طيب خير إن شاء الله we have 10 minutes left guys if you guys want to express anything in English for better expression or ask questions or whatever. Inshallah, I'm going to stay here with you guys for the next 10 minutes. I wanted to tell you guys.